موسى واغاني سبار دكول موسى واغاني سماش انا وكدك واي لعقنا ما عمرين اوا عندنا كره العق بان انا هم بين باشيك يا العق تي صدري دكوره تني هو كو صبح باي صبح انا موسى لو شيخ موسى بدار الله سمي موسى غنيس موسى غنيس موسى وراي موسى عاد وراي موسى موسى انا دلا موسى ويدي ويد بانا وسمه adeerka ay xanuusanay meesha u dhiibay siilaan iyo xanuusanay ayaa meesha u dhiibay ilaa daraha ka kici waayay muusa suuxayow meesha kadig sagaal aad baa ku jira qos fataal iyo fataal ku dhal muusa waa meesha kadig taa anuu gowda xanuusanay saaraa war jaclaha oo buqta horti ay la qadar way buqta ma buqo waligaa ma xanuusan laakiin reerkayga aadada inagtaada noo xanuusanaysa reerkayga waxa yiraahdaan marka runta ka hadlo ee wax walba ka hadlay yiraahdaan in aan tayada qadar way xanuunsan ilaahay waalidiin baryaha war jeclay balaayada ku dhacday reerkayga war jeclaa waxa yiraahdaan in aan tayada qadar way ha islaanta naga xanuunsanaysa qaar waxa way buqta qofka haduu runtu sheego waaniga ogaada wax xanuunsanaya ma jiraan reerkayaga wax ilada ma maylafin miya qofkaas basoo dhow qaar reerkayaga dhamma wax ilada ilantayad way xanuunsanaysaa markaa war xanuunsanayaaye waanigii xanuunsanaa qofna haduu xanuunsanaya waxba lagama qore reerkayaga yidhi anigu ma odhan reerkayga war jeclaa qadar way waalan tahay marka qofku markuu waalay waxba lagama qore daasoo gelina badahayga ila waan waalanahay muusaw alaa hooyadaya hooyadeed ba wasa ila waan waalanahay aro waalan aro waalan aro waalan xanuunsanaya ila waan waalanahay qof waalan qofka waalan shashadab garaa waga marka meesha la soo saaleeda ha khadra lacaaya khadra waxa intii siilkaygaan dhigaa khadra waxa intii siilkaygaan kiraystaa ha waxa ka hadlana waa wada run noogda khadra waxa intii reerkayaga is wada wasa khadra waxa intii ma islaantayada xanuunsan waa reerka hawar jalo wada khaniisiin 14 nin ee khaniisiinta ee laga helay Soomaaliland sideed baan eedda waay sideed baan eeddada waay afar reer daahira reer daahira iyo saddex Sacad Muusa iyo kuma soo qabanayo kuma soo qabanayo reerkaygoodi reerkayga waala taarada gabadhayada horta u sheegaynaayo maadaama waxaan odhanayna way waalan tahay oo faraas baan joogayo guri baan deganahay caruur baan haystaay qofkaasaa waalan ma dawo laysii qaado meel lay geeyo hooyadii siilkeedii baa waalan najiibo gada ya carabti baa ugu waalatay carabta soomaali ahaan baan ula ciyaaraya calankii soomaalila caawa siilkaasaan meeri horaan ku kaaji caawa halkaasaan ku tuurayba aan ku tuuray waa kan hooyadaa siilkeedii was caymaka maku kaajaaba saacadda beero hore waa ku kaajay imagaana waa ku xaaraa cadda ma ku xaaraa waxaa waxaan u nacay ninka leeda muuse waxaan u nacay waxaasaan u nacay wada qashin waayo sababtate ina yar baa la wadwatay ina yar baa la watayo ortu waxa leeyaha habar yar inankii yaraa inankii yaraa ee wanaagsanaayee miskiinka ahaa naagta xashishada cabta ee qabxadda ah dhillada ahee waalan ee inanka yar u soo qabsaday inanka yar inanka yara miskiinka ah ee daarood ee hooyadiina tina anigu hooyo waxaan salaamayaa ee dargaa salaamaya horto inanta garxajis waa salaamaya habaryar baanu ku nahay habaryar baanu ku nahay calankii ftadeeda ka tuuray caawa ftadeedaasu ku jiray hooyada siilkeedii was alaasa ka tuura caawa mi alaasa ka dhacda waayo waa muuse waayo inuu arko waxaa inakaahin iyo muuse been bay isugu sheekeeyaan labaduba waa laba khaniis anayrada way waalanta iyaga waalan
استود كنا حصلنا ده عن ساقه ما حكوا ساقه ما ويا كالح قاضب وهذا عنده عنده وسي قال عاد يا قد حب دش قال قال يقول شيء خطرة خطرة دايم ما دحين نوص عارن خطرة ما دحين يس عارن ده قال صام صار ده هو ما دحين نوص عارن ده خطرة إيه كاد إد إد موت محاد إد تل إما كواحد كارل صورنا بارجي إندا إندا وسي ترى نقول بحنا تا وسي ترى إسلام تسيل هيو آه داخل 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 رأسا بارجي ده بطلوا قبل تلوودي ما رأسا بخشوا الحرب كي يلا إندا إندا وانا نقول بحنا تا وجاسي نكاسا وسي ترى ما دويت ما دويت محروق قوي صنيجي ودك تشوك زمان لا تشوك برجوك بارجي لما طلع كده كده يوم كسر طلبات سيلاي صدق ما هي لو عرضت الى ذلك اني غير حتى راح ارسى علي مو هاي صلاه كي ما هي لو قبل محمد ابو كرمي محاك كويس عارف الدين محاك كويس حمدي موسى مركوين اكو قري واصو خليس يا واي صغرا سنتاي الى انت يا ضوي والنتاي الله حياي ما هو جاي اصلاه السيلاي من ورث بيقوا عباي هاي إسلام وقول الله يسن إن هذا موسى بيحنا جي سلام وصو لكن سيرايا إسلامي سا واحد وصي شري إنده إنده إسلام تو وصي شري واحد كلا وصي شري محمود حاشي نكالي مكان الله الله يدورته مصاب وكر موسى كبري إسلام تسيرايا نكاسا وصي شري ورغاسي دبا ديغان جيرتي ودان جيرتي محمود حاشي او سريما ديلي في مايغا كان داي تبدا خطر انت او غدا انت او غدا انت او غدا محمد وين هذا من يدي محمد وين اسكندي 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 محمود حاشي او هيلم كي ماي كان داي رغاس اسلام ديلي كاسا امين ورس امين ورس امين ورس وا بيغوا واللي ما حد انا ما عايو وعرفت اذا ددد وي هو بدماشي ده كا انا وا جيسيت وا شقيستا ها وسهل كنتو وي ها ناغاها حوار والوشا غيستان اه وقس يد واي صابتاي تاي دي سياي قراء كسيحضي مركا اني قروا كسيحضي ولا قد تغيى واذا استهبن حيدي قرن نعلا ويدي كيالي يا ويلجين يا ويلجين نعلا ويدي كيالي سياي قراء كسيحضي مركا سياي قروا مركو كسيحضي ولا قد تغيى مركا سياي قرا كاسي عضي مرسلان تاضاعة من الورس والغو وسي جرى محمود حاشبه وسي جرى مرنا يندا يندا وسي جرى نعضا الباكو تالا ديك يا غيضا يو برچع برچع يا للا دي سكاكا دا الشاي دي انا يرتبو الشاي دي ايميكا واحا كوصو هاري شارشاد دا سامكا ايميكا واحا كوصو هاري والله بينكو مشي دي أنا كنت أحكي عن الأسبوع ده حرام خضراي كدا الله خضراي كدا الله خضراي اللي يدي هورني اللي ما يدي والله تشوي ها إمي كواحد تلعبين شيكا كلا سيرة وردي شيكا غير كلا هبارة ولو هبارة ولو إذن من نبعي وادي تشعلا هبارة ولي وادي تشعلا يا عمو إذن من نبعي شيكا كلا ندي شيكا غير كلا هبار تشعلا قام بي قال أنا واحد يا هبارة ولو مركب ماشي اللي قد تشيو وحين سمينا ان ما دابو حرسي حرسي قاد قاد نيك حرسي قاد قاد حرسي تشيلا هي حرسي تشيلا هي حرسي نيك محمد احمد نيك احمد فارح الله هيا شاكر دين هيا وار واد كاتين على به كيالي ودان يا وكاليا ودان يا وكاليا ودان يا شاكر دين شاكر خير ودنا الشيء كان دين هي إيه بكذا إن أنت يدو حمصة صعب ولا جم قرو الله خضر وين بقتاي إن أنت يدو حمصة صغيرة حق قرطان الله ما يواني حمصة جري واني تشيفي ها ها ما يديك أقول جاي شر عرط إيه هي ما يديك أبغى جل عقد يديك سارة ما يديك هذا جاي دورة ما يديك أتمه إيه مرة تشيل كإيه مرة ما يديك سيل كإيه شعرة كجرة ما يديك عديها هي كجرة ويني سيل ما يديك عرط عن طريق كريا آه ويدي كان ورقبها إيه آخرية ياهو نعله ويدي كان ربا لدي شيء يعني وعلى أنا مركب موسى حلك كدقو إن هبري يوم سيحل كقبصته أو إيه رقبصته لعلا هذا والله لعلا إيه هبرت شعر الله ويدا جح كدي ليس الله بق وعلى هذو موسى حلك دلو قبطنا إن ما ناس كي سمرت ناس صاصة مستيا اللي عوري آه إذا عش هذا
نكي نبان دمان سكون نقن مدو ناسا ايجي واي مكا واي تا سبارتس كان دوبو بلعبي سمارك تا عيارة ايدي كدن بيارتو هرتو عيارة ايدي كدن بيي ايضا سبارتس باي بلاوضا وحنا ايدي كدن بيي سومالي اي وحي دي كدن بيي ايضا واي حنوصاني ساشيك اي كدن بيسي ايضا سبارتس باي قشي سمارك تا أمالي أمالي أمال حشيشي أمال ديغاي أمال ديغاي وقاية ساسون ده إيه ده ساسيتي ماكو قالي جيك ده ماكو قالي جيك فارط فارط أمال كارا ده أمال بوشقت إيه ده ساسيتي رادار ده إيه ده ساسيتي رادار ده إيه ده ساسيتي رادار ها ناقي ميلا فش بدي كارا ده ويهارا إلا إيه ده يحنو سريسو إلا أنت نقوى على الطي آه أبغى يصير أيه كحية قماشة حرس با لا حري يورق لحية تمصنا باب بوجي وكاقري حرسي بقى وهذا صبر يصير أيه هو سعره هي خليه معك يوم بوج بوكاقري حرس وأني كي بوج هذا كي كاقري ساق بصدى هالكن كالايا حرسي وأكو ساق ما يفردوس ساق بسيد وأكو صدر يفردوس وردوس فردوس كالاي هالكن أركا قرحتي سو على قرا قرا حاج السو وايد ساق من لما انت كان اد فردوس اكو صدره واكو صدره ادو ادنا واكو صدره ادنا واكو صدره فردوس ادنا دوبو قد دوبو ساقبسو انت قد عليه دوبو ساق وادي ساقبسداي نا انت اد دكتو دوبو ساقبسيدو فردوسي انت تيك توك تايدا كم بحض الدوب ساقبصو ويسا اخريا ياي خضراي خضراي ورن ياس واكاسا ادو وحلي براطي وحما ما اخري دو وحما ما برطو اه سدات سنة او كارج اسكار اسكول دحي اكسان سنة كم برطي فرنس سبيك فرنش نا الله ايدا كيال خضراي ورن ابرير وفي عراي سلانتي حرسي سي عرشاو سلانتي يا دهي سلانتي يا خضر وي حنوصل سالالين يا دهي صاري حنوصل يبكي غرما صيدي كذا ما يدها ان انت يا دوالان خضراء ما انا دهي وانا حنوصل يسا بين كدو اي هاوريري سو مناك بابور كحيستو يوتر جوانت الهي مقع اللقوع عابدان كدارت ايدا يوتر جوانت لكن الله عر لمبر كي قادا هاي وعيدا هاي عر يوشيك عر اني قاك هذا هاي اللي يسد وين يوتر جوانت وين قاي ميانا ليو عظم بحالك قاعد الله اقو يا لي عدد عدد يوتر جوانت وين وحلا مشيكو إلا وضع عظم الله عدو مشيكو محادو ورك وشيك صابرير تمديدي اوكي شيكك وشيغياي سلاتا سيلايو ولا واسي تشري وا هرمون بايلاداي سيلايا قودا كاتلاي خمراد وعبي تشري خنيس بوا وحا واسي تشري نايندو يا نيكا لايراهدو يا واسي تشري انا فراس باي وصا تبدا ده خضراي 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 تبدا ديتو اذا كنت ورأي سكدا دا عده دون طاعي ذي عايز كنا في استراحي نقا قلب كوعاد قد تحلم عيا صلاة دي عنو سريسي ايه نقا دا ودانيو هيست مدحوينها نو ساريي هاورير وقلب كدايا وقلب كرايا